دوستان گرامی بخشش زیاد چی در روی اکران در برود که ایمیل پرسیدستای این برنامه یعنی مویزه باید چیه همی برنامه که ثبت میکنیم خلاصه در برنامه کمتر مشکلشی در صدر رو مادیم با معذرت زیاد ما بلاگر تجه یکم لایک تشکر زیاد خوش آمدین ما بلاگر تجه لکسی بار دیگر سلام داریم لایک تشکر زیاد بار دیگر معذرت میخواهیم مشکلی تکنیکی شد سمیت تجه رسی مرحبا جان مرحبا نسل سناز ایون سناز تشکر برای لایکتان من بلاگ رو کی رکلام کرده من خودم یک ویدیو تیار کردم دیگه خودم رکلام کردم واسه اینا یک چی گپ شد مشکلی تکنیکی شد این برنامه روی اکران در چی پرسید وریفای هم خیلی پرسید در آمدن که قطع شد سمیت تجارسی ای مقا جان تشکر دیجای داریم حاکم جان فرخوری چورم لایک تشکر زیاد برای لایکتان من بلاگر من هستم بله شما هستین اگر نامی کسی نباشد در اینجا کانال کسی چی نشید التماس خفه نشین و بگه نامتون هم نیستیم با پگه با میمونیم تیچه میرم او لایک ما گرفته ای جمعیم مال البازر پانجون لایک تشکر siz iyi misiniz? İyi mi? Teşekkür ederim. Semih Tecrübesi. Hacı Sorup selamun aleyküm arkadaşlar aleyküm selam hoş geldin. Dilşat Ecebo selam aleyküm selam hoş geldin. Mazeret ki qat şud efir. Ya hocam çok teşekkür ederim böyle reklamlardan. Selamat olsun Semih Tecrübesi. Ne demek? Aklımdaki teşekkür böyle reklam. یک سوال دینی تیا ممکنه ولی
ما در اول گفته بودیم که بحث‌های دینی سیاسی ممکن است سوالات دینی تو نمیتونه که از اون اهل علمی یعنی عالم دنیوی عالم دینی بته ما مثلا عالم نیستیم که و همون خاطر با سوال دینی جواب دادن نمیتونه چون که علم نداریم. نوزر نهم لایک تشکر. دلشاد فهم آمدیم. سلامت باشم برای فهمیدنتان معذرت میخواهیم. خب دلشاد بخش لبا که ندارد. سامان جون اوفیشال 1999. سلام علیکم. سلام خوش آمدین. آشخانه سلام علیکم و علیکم سلام خوش آمدین. آشخانه بودین یا که نو آمدین؟ نو آمده باشین کانالتون اینجا چی کردین؟ و علیکم سلام. آشخانه خوش آمدین. دلشاد همه را خوش آمدین. همه کسی خوش آمدین. سلامت باشین. بلاگر زیبا سازی خوبی تا با جواب نمیدی. سلام ولی من با خطا می نویسم در درس. بخیر انشالله بکنه دوره استوزا اسلام شما کسا تیچه رکلام منم مانید یعنی در رکلام منم تون من دبدیم کن نشون ندیدیمش. همسینفه عزیز ساز هستین انشالله شکری خدا سازیم. معلم جان ساز هستین انشالله شکری خدا سازیم. میگم تیچه در جای ششتگی آبوناچی بیا زور بده یکم کنکورس شوه اشتراک کنیم چی. ولی من سراغ کدستم میگم یکم کنکورس شوه چی کنیم اشتراک کردن در کار دیگه. او تویو دم نمیشه و رقص کده اوخی او تویو هم میریم اون کس نمیه چند برشی رکلام میکنیم اون کس نمیه مگر در اون کنکورس اشتراک کنیم. یا که مشکل در کانال ما که کانال ما شاید که ویدیوهای ساز نداره یا که نمیدونم مشکل در جایی هست که خوبی مسئله دیدن در کن. خب با همین فکر میکنم کفایه هست میخواه سیم برای ویدیو را موندستیم انشالله که همه دیدن. آشخانه با بسم الله حاضی آمدم تو چه اولی هم ندیده سیم برای موندستم که آشخانه نه مردمی ما کم سواد مالیم. همین روز کی را گوش کردم سیم رو دولت فا گوش کردم اولی هم گفتن که مردم از یعنی بگیم که جو رقص سرود که جو گپ های بمعنی باشه همونجا میروند اما کانال های فرهنگی را کم خبر میگیرم. یعنی یه میکنی کانال های مثال گپ که شوخی و دیگه چیزا مثال گپ زیادتای تماشا بینش لایکاش کانال های فرهنگی علمی کمتره واقعا هم خیلی یعنی کانال ما تا خانه بود مثال گپ همه کانال هم خیلی یعنی کسانی که با فرهنگ سر کار دارن با علم سر کار دارن کمتره. مثلا آشخانه با بسم الله تشکر برای رکلام. سلامت رو دیدید دیده باشین ویدیو را قطع کنیم و رویم از پسی درس. خب
افیرودم بسیاران آدم ها. بله بهترین گوهر سنت تجربه ben Türkçe'ye biraz biliyorum. Bu yüzden okuyorum hocam. Tamam, çok teşekkür ederim. Çok teşekkür ederim. Rahmetice minnettarım. Selamat باشین. خب من روز وقت نیافتم که رو خودم پر کنم از پیش خود با هم پر میکنیم. خب این رو کم تیز کنیم. خب ما می نویسیم، شما هم نوشتن روان کردن بگیرین، دیگر رو کسانی که خوبتر میدونن ببینن تفتیش کنن جواب تیان. مثلا که فلانی مثال گفت خطا کرده، به خاطر که من زیادتر خوشم در این کتاب است. مثلا خب دفترler شما بنویسین، پیش از اینکه من بنویسم شما تستر بنویسین. شکل جمعی همین کلمه ها رو باید که بنویسیم. خب دفترler erkekler. خب evler oda ایناش لر می شود. odalar شوکت عوض و سلام دوازدهم لایک و علیکم سلام. تشکر زیاد برادر شوکت برای دستگیریتون. من چیزای شما رو تماشا کردم، اینجا نگاه کنین. پلیلیستی که 44 تا داشت این گیجو پرید رفت 1 ساعته، اما از که تعقیب کردیم. اینا کی برادر شوکت نگاه کنین، پلیلیست تماشا کردیم. خب بعضش افیرو دارین 1 ساعت 1 نیم ساعت مثلا و هم خاطر کم تماشا شید میشه میگه. حاضر در افیری 19 هم تمام شده بود 20 ده، به خاطر که 20 اوس پرید رفت. ای پلیلیست برام خلاصه در افیری 20 ده 19 هم تماشا کردم یادم است 20 ده، اما 20 وقت نمونی از پلیلیست میبروه نگاه کنین دیگه جا میره. خب با هر حال ما هم دستگیری داریم، این میمونیم رفتن میگیره. یا به خاطر که چی کردم که مثلا گفتم در چی نشون میدم به اون خاطر. خب من همه جا خط میشنم. افی بسیر سلامت باشین. شوکت سلام دیر خوندیم. دسترخون erkekler بچه خیره. سلام علیکم برادر جان. 11 لایک سوزین خوب انشالله. و علیکم سلام. تشکر زیاد. شکر خدا خوب ابتنجین شما سوزین تنجین. تشکر برای دستگیریاتون. دسترخون evler. احمد زیبا جان سلام باشین. سلامت باشین. جانم خوش آمده. تیچر رحمت کردم. سلامت باشین. گلی لاله معلم من همون دلشاد تجه هستم. تلفنم ضریعش تیار شد، با تلفنی مادرم آمدم. سلامت باشین. خوش آمدین دلشاد. شوکت باز رحمت در سبینت باوری دارم. سلامت باشین. یک تنجه. خب دوستان شما هم بنویسین روی کنین. odalar parklar. خب orman یعنی جنگل، ormanlar. خب شما هم بنویسین روی کنین و ببینین که کدامش نادرست شد از روی این توری کنین. وقتونه kadınlar یعنی زنها. خب میرویم از سطر دیگر. elbiseler. öğrenciler. filmler. این رو باید کار کردیم به خاطر کار کردیم که در اکران بیاد ثبت شود. erkekler. شما هم کار کنین لطفا خواهش میکنیم. oteller. kiralar. خب lokanta یعنی restoran آشخانه. lokantalar. خب banka چرا بانکی که از خودمون بانک میگیم و یا نمیگن. بانکا کورسی که در پارک ها هست که یعنی نشستگاهی در پارک ها هست همون را میگن. میره بر
نشون بدم. خب حاضر بنویسیم داخل نشون میده. بانکا بانکالار، یعنی همون کرسی‌هایی که در باغ است. سورون سورونلار، balık balıklar, bulaşık bulaşıklar, numara numaralar, çamaşır çamaşırlar, çamaşırlar. Xo'p, çamaşırlar, paket paketler paketler. Xo'sh, men shuma ham binavisin. Men shum ba kitobay, ya'ni kitobni nigah qilsam ekranni nigah nadorim. Shuma ham binavisin. Bilet biletler, büro bürolar, eczane eczaneler va navishtagitunni ba in navishtagi ma muqoyisa qiling ku durust hast yo nest. Kahve kahveler, sandalye sandalyeler, piyano piyanolar. Xo'p, va oxiron kalima patates patatesler. Xo'p, ijara kor kardem. Az inja tamom. میگذاریم به قسم دیگری. خب در این جای خالیگی هر چیزی که باشه، مثلا ما چی بنویسیم؟ هر کلمه که باشه. خب یک کلمه مثلا چی نویسیم؟ مثلا بو کتاب ما برای جانا میگیره بالاترش بنویسیم بو کتاب بو خشیدی زبون ترکی جوشید. Bu kitap mı? خب جمله گرفته باشه کنتر پوانش کنیم. جمله گرفته. Bu kitap mı? Mesela در جای کتاب میتونیم دیگه کلمه را مونیم. Bu defter mi? Bu doktor mu? Bu müdür mü? Yani her kelimeyi ki mونیم. و در این جای مثلا جواب evet bu kitap مثلا. Yani ki hayır bu kitap değil. Bu kitap değil. Xo'p, yakındır istiqnim. Bu kitap değil. Bologish bu kitap. Xo'p, ijaram kor kardem. Aknun xo'p. Ira agar hamash ra binavisim. خب یو ایخی میکنیم تا که من اکرانم ببینم. ایره بعد خودم کار میکنم تا که در اکران درسی آینده یا که ایره گرفتگیم به فکر من گرفتگیم ایره. خب ایره درسی آینده من مینویسم پیش از درس و پیش از درس یک بار در اکران میاد تا که ثبت شود برای آدمایی که بعداً گوش میکنن. امروز درسی نو میگیریم تا که دیروز وعده کردیم که پگاه درسی نو شروع میکنیم. خب با همین کامنت نویسی را توقف میکنیم و میگذاریم به توجه به درس که موضوع نو است و موضوع خیلی مهم است، خاصتا وقتی که سفر میکنین درس خود ترکیه باشه خود هر جایی که به زبان ترکی صحبت میکنن مهم است مثلا. خب امروز موضوع امروز burası neresi؟ burası neresi؟ به زبان انگلیسی where is this place؟ where is this place؟ یعنی اینجا کجاست؟ burası neresi؟ اینجا کجاست میشود. burası neresi؟ اینجا کجاست. خب مثلا رقم یک کمتر پیش بیاریم. خب رقم یک burası neresi؟ burası neresi؟ یعنی اینجا کجاست؟ burası ev، اینجا خانه است. şurası neresi؟ şurası neresi؟ یعنی اونجا کجاست؟ şurası bahçe، یعنی اونجا باغچه است. گاه پارکم یعنی پارک خورده bahçe میگن، یعنی یک زمینی که
مثلا که درخت داره و در زیرش مثل کرسی هست استراحت میکنن، اون رو نیست چی بحچه میگن، باغچه. خب orası neresi اونجا کجاست؟ orası sokak اونجا چی است؟ کوچه است. sokak کوچه میشه. sokak کوچه. خب burası Ankara mı؟ burası Ankara mı؟ خب این سه سوالی که در اینجا گذشت، سه سوال یعنی جایهای نامعلوم بود. یعنی ما میپرسیم که اینجا کجا است، یعنی جاش معلوم نیست، اما یک جایی که میخواهیم سوال کنیم که آیا همینجا همونجا هست. خب burası Ankara mı؟ burası Ankara mı؟ آیا اینجا انقره است؟ انقره پایتخت ترکیه. burası Ankara mı؟ evet burası Ankara. Yani eğer cevap درست باشد، جوابی مثبت باشد، پس evet burası Ankara. Ama eğer cevap درست باشد، hayır burası Ankara değil, İstanbul. Mesela bugün ki burası İstanbul, mesela İstanbul. Hayır burası Ankara değil mesela. İstanbul ya, burası İstanbul. خب پنجم şurası İzmir mi؟ şurası İzmir mi؟ یعنی İzmir یکی از شهرهای نامدار ترکیه است. خب şurası İzmir mi؟ evet şurası İzmir. hayır Bursa. hayır Bursa. خب نگاه کنین این دو سوالی که اخیران بود، میتونیم بگیم که مثلا hayır şurası İzmir değil بعدم Bursa بگیم، یا اینکه میتونیم بگیم که hayır Bursa. بس اینو گپ گفتن دا می نویسین، میخونیم بود داره بود میکنین آشخانه. خب این بود درباره اینجا کجاست، آیا اینجا همونجاست یا فلانجاست مثلا. اکنون اینجا یک تمرین است، این تمرین با هم کار میکنیم. خب میگه aşağıdaki resimleri bakalım, yani به رسمهای زیر نگاه میکنیم، eserleri tahmin edelim. eserleri tahmin edelim. Yani در همینها چی اثری هست یا چی، یعنی تخمین میکنیم که اینجا کجا هست. مثلا تخمین میکنیم که اینجا کجا هست. مثلا یکمش خودش کار کرده که burası Ayasofya. burası Ayasofya. یعنی Ayasofya شاید نامی همین مسجد است یا که نامی همین منطقه است، یا اون کس بدونه با خبر کنه مثلا. یعنی که burası مکان در نظر داره، مکان اینجا مثلا. burası büyük ve çok güzel. اینجا کلان است و خیلی زیبا است. خب از رقم 1 2 3 مرحمت بگن که یعنی burası فلانجا است و اینجا فلان فلان فلان. یعنی از پیش خود یگان چی بگن؟ تیچه یگان کنکورس خبر شدیم، تیچه یگان کنکورس خبر شدیم، مورم خوش میشیم، یا که خطا تشکیل کنیم، یا که یک تا تشکیل کنیم. ما که غیر از همین اسپیسکایی که تشکیل کردن، اسپیسکای پدرشکا دیگه هیچ تشکیل نمیکنم افای بسیر. اگر شما تشکیل کردنی باشین ما اشتراک میکنیم، یعنی همچون اشتراکچی همچون سپانسر میتونیم که اشتراک کنیم، یا هر کسی که چی کنن مثلا که تشکیل کنم. افای بسیر سمایل مونده بودم، همون بس روشن و دلیل میکنم تیچه با ziyon aşağıda. Tamam. Dilşot, burası Eyfel Kulesi, burası çok uzun. Çok uzun. Uzun. Bale. Behterin. Dilşot behterin. Havabası narif hava. Bilekse, burası Eyfel Kulesi, burası çok yüksek ve güzel. Behterin. Bilekse, behterin. خب گلی لولا burası Paris, burası Eyfel Kulesi. بهترین خیلی خوب. بسیر من با کنکورس تشکیل کنی رو نشیدم تیچه. یا با کنکورس تشکیل کنی نشیدین یا که امیز پیسکا میترسین بعد از امیز پیسکا. خب شوخی میکنیم، اون کس ملال نشوه، خفه هم نشیم. من کلوچ استفاده برده نمیتونم، با کنکورس مردم نگریزن. خب یکم شاید کار کردیم دیمش گیجا باشه که دیمش. خب شوخی میکنیم، اون کس ملال نشوه، خفه هم نشیم. من کلوچ استفاده برده نمیتونم، با کنکورس مردم نگریزن. خب یکم شاید کار کردیم دیمش گیجا باشه که دیمش. خب شوخی میکنیم، اون کس ملال نشوه، خفه هم نشیم.
دیمش به فکرم لندنه. لندن. لندن به ترکی لندرا میشه اگر خطا نکنم. لندرا. لندرا. خب دلشد burası Londra, burası Westminster Köprüsü. Westminster Köprüsü. İle yakın buraymıştım. Teşekkür ki Dilşod برای کمک. در سرخوند ما بلوگر رقیه میکنن کنکورس مالی. ما بلوگر رقیه. همونه که یه روز کی کسی بود گفت ازبک است یا که کسی گفت خب دیگر ملت است مثلا یعنی با زبان روسی است و بسیاری اودیتوری و روس ها هستند فکر میکنم یک کسی که توجیک باشه توجیک برای ما ملتچگی نداریم به خاطر که اودیتوریش مردم توجیکی است یک فایده داره وقتی در کنکورس اشتراک میشه بسیر همه آدمایی که اشتراک دارن تشکیلاتچی من فقط اشتراکچی اگر پیشنهاد شود فهم اوچه بچه ها سلام علیکم دوستان و علیکم سلام خوش آمدین اوچه بچه ها سیمیا تجیب burası Paris دیوم burası Paris سیم burası Londra بله بهترین سیمیا تجیب رسی بس این آیا رقیه کنکورس سر شد علاقه 5000 kirgizya Kırgızistan'a Bileksin burası Westminster Köprüsü. Burası çok güzel. Böyle teçeroz. Böyle vay auditoriyaş mesela ki bir soru Rus hastane. Şöyle bazı tocika boşana. Lekin auditoriya tocika boşana. Mesela yapay خاصیت مثلا مثل bu kiyas ki abunachiyashon ziyotay. Khub nombar nameknim yani bu yani kası fikir nakne ki reklama doluyor ki همکاری کردستیان مثلا برای دیجا رکلام شوه یا اون توجیه کی باشه که اودیتوریش مثلا که اقلا 10,000 پادپیس چیز زیاد باشه که کیروی آبون چی شوه کنکورس خب آشخانه زیباجون حاضر گفتنی بدم رقیه کنکورس میکند پولاشا گبزنک میکنی سرانو پوستل کنکورس همه ادپیسیت میکند نه که همین خیلی بعضی توصیه ها شدن از بعضی کسا که بعضی هم بلاگرهای تاجیکی مشهور گفتن که کنکورس مثلا میشوند 30% 40%ش با من میبرویم دلشد burası Gize Mısır burası piramitler en büyüğü Heopsa piramitidir فهم و بهترین دلشد کی به وسیله نودک من منتج اورگینال ندارم که تا رقیه را اشتراک کنم سیمه تجیب رسی سیم burası Mısır بله orası Mısır خب بهترین تشکر برای کمکتون و میگذاریم در این قسمی گوش کردن dinleme یعنی گوش کردن همین 1000 شویم شد ادپیسیاتسیا میکنن با این قشمونش شکر چیم توی با توی گشتن خب dinleme kısmı گوش کردن metni dinleyelim با متن گوش میدهیم boşlukları dolduralım yani جایهای خالی رو پر میکنیم اما ما گوش نمیکنیم همین خیلی از پیش خود کار میکنیم مثلا در اینجا جای خالیگی dilin آمده است neresi burası kapalı çarşı سوال çıkışda گده بالا خب همین تمرینه که در بالا گرفتیم اینجا burası neresi burası ev şurası neresi şurası bahçe orası neresi orası sokak همین رو در اینجا کار میکنیم yani خب جای dilin پر میکنیم dilin neresi burası kapalı çarşı Dilşod burası neresi burası kapalı çarşı بهترین teşekkür Dilşod بس نوادک زیباجون لیو
افیرم شده شد. خب لکسی معلم شما اگر خواهید که کنکورس تشکیل کنید می توانید در کانال خودتان تشکیل کنید. اگر گپچش زیاد میشه که لکسی یعنی نمیخوام که در این مسئله بحثی خمکوش کنم. بعد میگم پلاگریف ایتکل پلاگریف اوتکل ای تجید او خشیده. این مسئله بحثی در راستی که طبیعتم برداشت نداره. دست خود burası neresi? بله burası neresi می شود. Burası kapalı çarşı. Şunlar az şunlar çi? Dilşod. Şunlar kim? بله درست. Onlar turist. خب. B. Şunlar kim? Burası neresi? Doğru. Burası neresi? Oşkona doğru. Dilşod kapalı çarşı büyük mu? Kapalı çarşı büyük mü? بله بهترین بهترین. خب دوامش یه از این فهمیده میشه که شما همتون انشالله که زبان ترکیه از ما خوبتر میدونین. ما شرمنده ایم که خودمون تندکی کده نشان میدین. یعنی بهترین کار کردستین. یعنی خیلی خوب انجام دادستین. تشکر زیاد. پیشروی هست. خب در اینجا خالگی چی میاد؟ burası büyük bir çarşı. Kapalı çarşı büyük mü می شود. بخاطر علامت سوال است. büyük mü. خیلی دلشود نیستن. خب şunlar kim? ایرا نوشتیم. بله şunlar kim را گفتیم. خب kapalı çarşı büyük mü? خب دوام داره دوام. Evet burası büyük bir çarşı. Behterin behterin. Şurası kafe mi? Şurası kafe mi? Hayır orası kafe. Dilin dilin dilin. Leksi büyük mu? Bale büyük درست شد. آخران جملهش. آخران جمله چی میاد در جای خالگی؟ Leksi به evet. Evet burası büyük bir çarşı. Bale بهترین. خب آخران جمله. Bu ev در اینجا ev نیست. تاج ولاگ من سلام استاد بخشش در کردم و علیکم سلام خوش آمدین. بخیر است انشالله با که ندارد. خوش آمدین. دلشاد hayır orası kafe değil orası mağaza. بله بهترین. تشکر زیاد به همتون. تشکر برای کار کردن. خب ساعت چند شد؟ 5 دقیقه دیگه هم کار کنیم. خب konuşma sınıfımıza bakalım. Yani basın ما نگاه میکنیم. aşağıdaki gibi sorular yazalım. Yani سوالهای به مانند زیربوده رو می نویسیم. arkadaşlarımıza soralım و از رفیقانمون میپرسیم. burası okul mu? خب حاضر در اینجا 4 سوال است. همین 4 سوالا نگاه کنین هر یک کدامتون به همین سوالا جواب گردانین. لیکن سوالا خیلی باشد. یا که evet burası falan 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 یا که hayır burası falan falan değil مثلا. انا میخوام یا جوابی مثبت باشه یا جوابی منفی باشه. رفتیم. تشکر ما بلاگر تجه. تجربه سلام آشخانه سلامت باشین. خب دلشاد تجه بلکسی دسترخوان زیبا آشخانه با بسم الله و تاج ولاگ مام. یعنی با کسانی که نامشون نگرفتیم مقصدی ما نیست که با جواب ندن. یعنی کسی که میدونن جواب دهن. فقط جوابو پره باشه. مثلا من یک کار میگم burası okul mu? Hayır burası okul değil. Burası büro. نمیخواد. یا اینکه مثلا bu kalemi? Evet bu kalem. Dilşad burası okul mu? Evet burası okul. Hop. Aşkhana bu bismillah dilin dilin dilin. Leksi burası okul mu? Hayır burası ev. Bale.
Lexi bu kalem mi? Evet bu kalem. Bale. Oshxona bu bismillah javobi shumoro muntazirem. Dasturxon zebo javobi shumoro muntazirem. Taj vlog ma ham javobi shumoro muntazirem. با کی بود اینجا؟ خب کسانی که نامشون نگرفتیم خواهش میکنیم بنویسین. دلشاد بو کلمه هایر بو دفتر بهترین. دلشاد دسترخوان زیر براسو اوکل مو سوالا هستن شما جواب گردانین جواب. بلکسی بو کیم بو دکتر بله بهترین. Oshxona hayır bu defter bale. Taj vlogmam evet bu kalem bale behtarin. Teşekkür ediyorum. Oshxona burası okul mu? Savolo hastan şuma cevapşuna bagalim. Mesela burası okul mu? Hayır burası okul değil. Burası mesela hastane yani bemorxona mesela. Gülnur ki Dilshod bu kim? Bu benim annem. Behtarin. Lexi sınıf büyük mu? Evet büyük. Behtarin. Dasturxon zebo hayır burası Türkiye. Bale behtarin. Hayır خوب oshxona bu benim annem. Behtarin teşekkür ediyor. Oshxona Dilshod Lexi Dasturxon zebo Taj vlog mam. Oshxona evet büyük. Bale behtarin. خب تشکر میکنیم از یک و یکی شما. در اینجا درسی امروزه به پایان رسید و یگان سوال و پیشنهاد گفتنی داشته باشین اگر مرحمت. Bu benim babam bu benim babasın. Bu benim babam meşavat Taj vlogmam. Bu benim babam. Bu benim babam meşavat. Hop. Dilshod sınıf büyük mu? İşte ortadır. Büyük diyebiliriz. Oshxona tiçi efirman basust. Söz şurada. Az kubinemiş. Burası okul mu? Burası okul mu? Evet burası okul. Bu kalem mi? Evet bu kalem. Bu kim? Bu Dilshod. Çorum sınıf büyük mu? Evet büyük. Behtarin. Semih Tecevüresi teşekkür ediyor. Hacdam like bu zinde boşu kam haber geri kam video ro like pay kemuneka. İnşallah Farokh Saidov teşekkür ederim برای لایک تون برای اومدنتون. سمیت جبرسی معلم کمتر کار داشتن بخشیش با که نداره بخیر است. رحمت چی سلامت باشین. افیر چه خیلی دولیم چسبیده باشه. دمان نشون دسته که نچسب. Adam gelmiş diyor ki sen ne yapıyorsun? Ben de dedim ki ders yapıyorum. Bana baktı ve su içti. Şimdi ben bunu niye yazdım bilmiyorum. Black Secret'ten ki Dilshod man Dilshod 11 Black 11 دسترخوان زیبا 4 سمیت 4 oshxona با بسم الله 3 تاج vlog mam 1. خب تشکر زیاد vlog تاج mam چسبیده است و شکریم. خیلی به همین حالا اکتفا میکنیم. آواز رفته است باشه بنویسین که آواز هست. به همین امروزش اکتفا میکنیم و باز انشالله که 10 دقیقه پس در 10 نه معذرت
18 دقیقه بعد در زبان انگلیسی میخونیم. افیر چسبیده است میخونه. بخیره که دلشو تجربه کنه داره. دوستان در من نشون بدید که من با دیگه کانال تماشا کردم. افیر چسبیده است. خداحافظی میکنیم. انشالله که با در انگلیسی با میخونیم بعد 15 دقیقه. آواز رفته است. اگر آواز رفته است کس بنویسه که آواز هست. دوستان آواز هست. آواز هست دوستان. دوستان آواز هست. значит نیست. یکون آواز نامد. یکون کس جواب نداد. چی میکنیم؟ افیر قطع میکنیم. در زبان انگلیسی باز وا میخریم. خب آشخانه و بسم الله. تیچه چوبه رولی که دباوید نکردید کانالتون با راستی نمیدونم دیگه. ایران پیش از درس تیار کردم برای هم کسانی که در درس اشتراک میکنن همچون دستگیری شوه گفتم براشون به همون خاطر تیار کردم یعنی و هر روز شاید که علی شوه یعنی مثلا این روز کسانی شاید بگن که ما رو ننویسین با ویدیو رو تغییر میدیم با درستش میکنیم با تغییر میدیم با درست میکنیم همین خیلی هر روز پیش از درس یعنی کسانی که در درس فعال هستن چی میکنیم رکلامشون میکنیم یعنی رکلام نمیدونم مثل یک نشانشون میدیم مثلا یک معرفیشون میکنیم تا که دستگیری جانبی ما شوه. تاج ولاگ ما هم چی رولیک چه بود ندیده نه متاسفانه چسبید به هم خاطر رکلام بود که تاج ولاگ ما باز چسبیده است اولیم دما نچسبیده است در دیگه کانال دیده استمش یعنی همین کانالایی که آدمایی که اینجا هستن مثال گرم همون را صورت گرفتگی من ویدیو کردم مثلا همون را نشون داده استیم. خب در اینجا خیلی خوش میکنیم با در زبان انگلیسی میمونیم ویدیو را من وای فای خاموش کنم کامپیوتر خاموش کنم تلفن خاموش کنم وقتی که از ابیتس کار کردستین و در زبان انگلیسی با میمونم رولیک در اول درس و در آخر درس میمونیم ان شاء الله و کسانی که نامشون نیستن مثلا اگر میتونن که بگن نام ما نیسته می نویسم نامشون با ویدیو رو با درست میکنم همین هر یک درس دا میمونیم ان شاء الله. موفق و مؤید سربلند باشیم دیگه گپ از یاد نمیکنیم بخاطر که با فیلم افیر چسبیده است مشکل اینترنتی داریم و باز در انگلیسی 15 دقیقه بعد وا میخریم ان شاء الله. خب افیر قطع میکنیم نچسبید نغز بهترین سلامت باشین. معلم اویلتون کانالشون چی نام داره خیال میگم قطعیتون صحبت میکنن در اینستاگرام تجربه من نچسبید بهترین خب اپا استرامو میگمشون در اینستاگرام قطعیتون صحبت میکنن نچسبید نغز بهترین سلامت باشین. çok teşekkür ederim hocam dersi için rica ederim.